محمد عربي صلي الله عليه وسلم جي اها ياد ڪر اها ياد اچي ٿي اللهم اعز الاسلام بابن الخطاب او ابن الهشام. الله سائين کي ابراهيم عليه السلام عرض ڪيو، درخواست ڪئين خدايا معلم، استاد، رهبر، رسول جي جي ضرورت آ هن ڪعبي جي آبادي لاء پر منهم منهم هن مڪي وارن مان پيدا فرما. ڇو ته مڪي ۾ منهنجي اولاد آ، ڇو ته مڪي ۾ منهنجو حسب نسب آ، منهنجو نسل آ، پر منهم مان مراد اهو ٿي جيڪو عالم ارواح ۾ اسان کان تون جتي ايمان آڻڻ جو وعدو ورتو. جواب ته آيو، لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا. تون نٿو جهومين. ڪن ڇڙو ملا جو آواز ٻڌڻ آيو آهي. سياڻو آهي. نه ڳالهائيندو آهي سائين. فقير آ فقير. نه ڳالهائيندو آهي سائين. فقير آ. نه ڳالهائيندو آهي. بس نه ڳالهائيندو آهي. زبان ۾ اٽڪ آهي. زبان ۾ اٽڪ. ڪيڏا ڳالهائيندڙ مان ڏسندا آهيون اهي نه آيا. هي ويچارو جيڪو نه ٿو ڳالهائي اهو به آيو. واه سائين واه. سبحان الله ته نه چوندو نه. اها سڀ الله تعالي جي چاهت. بزرگو ڀائرو! الله تبارڪ و تعالي جواب ته ڏنو ليڪن فرمايس اي ابراهيم! صدين کان بعد ۾ ڏيندومانء. محمد عربي صدين کان بعد ڏيندومانء. موسيٰ ڪليم الله عرض ڪيو الله سائين! منهنجي زبان ۾ اٽڪ آ، منهنجي زبان ۾ لڪنت آ. الله سائين مون کي ڪو معاون ڏي. مون کي ڪو جيڪو ساٿي ڏي، پر منهنجو عرض ٿي، ڇو نه منهنجي ڀاء هارون کي منهنجو معاون ساٿي بڻائي. جواب آيو، ڏيانء ٿو، ذرا دير سان ڏيندومانء، ذرا دير سان ڏيندومانء. محمد عربي صلي الله عليه وسلم جن گهريو معاون گهريو ساٿي گهريو، الله تبارڪ و تعالي انهي وقت جواب موڪليو، محبوبا هاڻي جو هاڻي عمر ٿو موڪليانء. انڌيرو ئي انڌيرو هو، ظلمت ئي ظلمت هئي، شرڪ ئي شرڪ هو، ڪفر ئي ڪفر هو. عزيز دوستو بزرگو! اٿي ڪري تيز ٿي ڪري هلندو آ، نئين مذهب کي ختم ڪرڻو آ. رستي ۾ مسلمان مليس. عمر ڏاڍو تکو ٿو وڃي. تيز ٿو وڃي، تنهنجو تيور بدليل آ، تنهنجي اکين ۾ سرخي آ، ڪاڏي ٿو وڃين؟ چير مان کي نه جهل، منهنجي راهه ۾ حائل نه ٿي، مان کي وڃڻ ڏي. چي ڪاڏي ٿو وڃين؟ چي نئين مذهب کي ختم ڪرڻ ٿو وڃان. چي ٿڌو ٿي، ٿڌو ٿي، ذرا ٿورو آرام ۾ اچ. چي ڇا ڳالهه آ؟ چي نئين ڳالهه توکي ٻڌايان ٿو. چي نئين ڳالهه ڪهڙي آ؟ جنهن اسلام کي تون ختم ڪرڻ وڃين ٿو، اهو اسلام ته اڳي ئي تنهنجي گهر ۾ پهچي ويو آهي. چي ڪيئن؟ تنهنجي ڀيڻ به مسلمان ٿي آ، تنهنجو ڀيڻيو به مسلمان ٿيو آ. چي ڀلا ٻڌاء اها ڳالهه ڪچي ته ناهي؟ اها ڳالهه ڪچي ته ناهي. هو مسلمان چويس ٿو، او عمر! ٻڌي ڇڏ، ٻڌي ڇڏ، ذهن ۾ لکي ڇڏ، اسان مسلمان ڪچيون ڳالهيون نه ڪندا هون، پڪيون پڪيون ڳالهيون ڪندا هون. ايڏيون ته پڪيون هونديون هن، ايڏيون ته پڪيون هونديون هن، جيئن پٿر تي ليڪ هوندي آ. ارادو اڳنا هو. ختم ڪري هٽائي ڪري سڌو ڀيڻويء جي گهر طرف هليو. اها گهٽي ورتائين. جڏهن دروازي قريب آيو، گهر مان قرآن پاڪ جي لولي جو آواز ٻڌڻ ۾ آيس. چوندو آ، دل کي چوندا او دل! مان کي انهي ڪلام کان روڪيو ويو آ، انهي ڪلام کان جهليو ويو آ، منع ڪيو ويو آ. دل ٽيڪانيس ٿي، ٽيڪانيس ٿي، عمر بيهه ته سهي، ذرا ترسي ٻڌ ته سهي. انهي قرآن ۾ ڪيڏو مزو آ. مزو آهي يا نه آهي؟ جيڪي مزو نه ٿو اچي ٿو هٿ مٿي کڻي. مزو آهي؟ مزو آ نه؟ زور سان هٿ کڻي ڪري چئو سبحان الله. ڪيڏو ته مزو آ، مزو ته وٺڻ ڏي. باقي مان ڪنهن کي زوري ميندي نه لڳائيندي آهيان، پوء تنهنجي مرضي آ، مڃي يا نه مڃي. بس اڳتي هليو، جڏهن دروازي قريب آيو، وڏي آواز سان. قرآن پاڪ جي لولي جو آواز ٻڌڻ ۾ آيس. حديث شريف ۾ آيو، آرام سان، متانت سان، سڪون سان بيهي ڪري الله جو ڪلام ٻڌڻ لڳو. ٻڌو اهو ڪلام. ها سائين. هتي ٿورا ها ٿا ٿيو يار. ٿڪي پيا هجو هاڻ سائين. نعرہ تکبیر، شان مصطفيٰ، شان حضرت عمر فاروق، شان قرآن، نعرہ تکبیر. گهر مان قرآن پاڪ جي لولي جو آواز آيو. سورة طه تازي تازي لٿل هئي، تلاوت پئي، طه ما انزلنا عليك القرآن لتشقى الا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الارض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات والأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو الله لا إله إلا هو له الأسماء الحسنى. ٻڌو وڃي ٿو فاروق اعظم عمر سائين، اکين مان پاڻي وهائيندو وڃي ٿو، اکين مان لڙڪا وهائيندو وڃي ٿو، الله کي عرض ڪري ٿو، انا عبدک وابن عبدک، الله سائين مان تنهنجو ٻانهو آهيان، تنهنجي ٻانهي جو پٽ آهيان، قبول و منظور فرما. ڪلام تي ايمان آندو. اڳ منڪر هوم، اڳ منڪر هوم، هن تي ايمان آندم. اڳ مان کان نفرت ڪندو هوم، اڄ کان وٺي ڪري محبت ڪندم. اڳ کان وٺي ڪري انڪاري هوم، اڄ مان تي ايمان آندم. اڳي نه ٻڌو هوم، هميشه ٻڌم، هميشه ٻڌم، هميشه ٻڌم. انا عبدک وابن عبدک، الله سائين مان تنهنجو ٻانهو آهيان، تنهنجي ٻانهي جو پٽ آهيان، قبول فرما، قبول فرما. اهو چئي ڪري دروازو کٽڪائيندو آ. ڀيڻ دروازو کوليو، ٿوري ظلمت جي ڪرن هئي نه. پڇا ڪندو آ، ڀيڻ ڏي خبر، ڇا پڙهو پيا، ڪهڙو ڪلام پڙهو پيا؟ ڀيڻ چوڻ لڳي، ٻڌائڻ لڳي، الله جو ڪلام قرآن پاڪ پڙهون پيا. ڀيڻ ڳالهه ته ٻڌ، خاندان جو سربراهه مان، ڪٽنب قبيلي جو وڏو مان، مان سان تو ڪڏهن مشورو ئي نه ڪيو، فورن نئون دين قبول ڪيو. ڀيڻ به ته ڀيڻ ئي نه. ڪنهن اها ڀيڻ ميري لال کي پٽڪا مل مل. ڀيڻ به ته ڀيڻ ئي. اسلام جو سيارست هي سينگار لڳي، ايمان ۾ پختي پڻ لڳي. چوندي ته سو ڀاء ڊڄي نه ٿي ڀاء، مشورا وڏيرن ابو جهل وٽ ٿيندا آهن، هتي ته اسان جي لاء الله جي چونڊ ٿي آ. بس اهي لفظ ها ڪي ڀيڻ جا اثرائتا لفظ ها، ۽ ڪنهن ڪنهن جا لفظ به اثرائتا هوندا. چي نواز شريف ويچارو ڦاٿو ڦاٿو پيو ٿو ڇڙا هڻي. عزيز دوستو بزرگو، ڀيڻ به ته ڀيڻ مضبوط هي. ڀاء چوندو آ، او ڀيڻ تنهنجي ڪلمي ته مان کي خريد ڪري ڇڏيو آ. ڀلا اهو ڪلام پنهنجو مان پڙهان. ڀيڻ چيو، نه نه، هن کي مومن پاڪائي سان پڙهندا آهن. ٿورا ٿا چئو، نه ٿا چئو، آهستي ٿا چئو، پاڪائي سان پڙهبو آ. چي پاڪائي جو نمونو مان وضو ڪيان ٿي، ڏس هي پاڪائي آ. ڀيڻ کي وضو ڪندي ڏٺئي، پاڻ به وضو ڪيائين. جڏهن طرفين جا وزن پورا ٿي ويا ته ڀيڻ قرآن کڻي فاروق اعظم جي جهول ۾ رکيو. معلومات ڏئي وڃان. ان وقت ڪاغذ نه ها، پنا نه ها. وڻن جي جيڪو آ پنن تي، وڻن جي تختين تي، ڪاٺين جي تختين تي قرآن پاڪ لکيل هو. ڀيڻ کڻي ڪري جهول ۾ رکيو. عزيز دوستو پاڻ عربي قرآن به عربي پڙهڻ لڳو. ما انزلنا عليک القرآن لتشقي. ڪي ڪي ٿڪا آهن. سبحان الله سبحان الله. جيڪي ڀلا سمجهي ويا آهن توهان سان گڏجي اهي به هٿ کڻن سبحان الله. صوفي صاحب تو هٿ نه کنيو. ٻيلي صوفي هٿ نه کڻندا مان جلدي بند ڪندو. مان ڄڻ پنهنجا ئي ٿڪي پيا آهن ته پراين تي ڪهڙو آهي. ها سائين. پڙهندو پيو آ، پڙهندو پيو آ. پڙهي پڙهي اکين مان پاڻي وهائي ڪري ڀيڻ کي چوندو آ، ڀيڻ جلدي ڪر، جلدي ڪر. بارگاهه نبوت ۾ حاضري ڀرا، آقا سائين جو ديدار ڪري، مان ڪلمو به پڙهان ان تي ايمان آڻي غلام به بڻجي وڃان. ڀيڻ چيو، ڀاء عمر! ماحول ديگر آ، رات جو ٽائيم آ. ٻي ته ڳالهه مان عورت ذات آن، مان توکي ڪيئن وٺي هلان؟ تون پاڻ بهادر ماڻهو آن، رستن کان واقف آن، تون هليو وڃ. سبحان الله. نعري تڪبير علماء حق علماء ديوبند علماء حق علماء ديوبند شان اولياء الله نعري تڪبير. ڀيڻ چيو مان مجبور آن تون پاڻ بهادر آن مرد آن تون هليو وڃ. فاروق اعظم چيو ٺيڪ آ. اهو رستو ورتائين جنهن رستي تي محمد عربي صلي الله عليه وسلم راحت پذير هو. دار ارقم ۾ آيا اچي ڪري دروازو کٽڪايو ته پهريدار حضرت حمزي سائين دروازو کوليو. عمر سائين کي ڏسي ڪري دروازو بند ڪري بارگاهه نبوت ۾ چاچو عرض ڪندو آ و ڀائٽا محمد هيڏي توجه دوستو توجه. سبحان الله. اي ڀائٽا محمد صلي الله عليه وسلم عمر آيو حديث شريف ۾ آهي عزيز دوستو حضور ڪريم صلي الله عليه وسلم جن جڏهن پنهنجي جانجي چاچي جي زبان تان عمر سائين جو نالو ٻڌو ته مرڪي ويٺا مشڪي ويٺا مرڪي ويٺا ها محمد عربي عمر جي نالي تي مشڪي پوء مومن ڇو نه مشڪي مومن ته مشڪي ئي مشڪي. فرمائڻ لڳا، چاچا! اڄ عمر غلط ارادي سان نه آيو آهي، اڄ عمر منهنجو مريد بڻجڻ آيو آهي. دروازو کولي ڇڏينس، منهنجو مطلوب پورو ٿيڻ وارو آهي. دروازو کولي ڇڏيائين. عمر سائين دروازو ٽپي اندر آيو. محمد سائين اٿي ڪري عمر سائين کي ڀاڪر ماريو. عزيز دوستو! پوء هتي مان چوندو آهيان پهريون پهريون عمر سائين کي قرآن جي رحمت برڪت ملي، ٻئي نمبر تي عمر سائين کي نبوت جي به رحمت ۽ برڪت ملي وئي. نور بڻجي ويو بغلگير هن ٻئي ڀاڪر ٻنهن جا هڻ. حضرت فاروق اعظم بار بار حضور ڪريم صلي الله عليه وسلم جي چهري انور کي ڏسندو آ، خوب مزو وٺندو آ، خوب مزو وٺندو آ. ها هتي مان چوندو آ آقا محمد سائين جو چهرو ڪو معمولي چهرو هو، هرگز نه، جنهن جنهن به آقا مٺي محمد سائين جو چهرو ڏٺو، انهن کان حضور جو چهرو وسريو ئي نه. پاڻ فيصلو ڪيو اندازو لڳايو. چوڏهين صدي جو حاجي سڳورو عمري وارو جڏهن روضي رسول الله صلي الله عليه وسلم کي ڏسي ويندو آ اهو به جاري کان جاري کان جاري کان عزيز دوستو بزرگ کڙڪي کان ڪن ڪن ويچارن کي ته نصيب نه ٿيندو آ ليڪن اهي به ايندا آهن پاڪستان ۾ روئي روئي تڙپي تڙپي الله کي عرض ڪندا آهن خدايا خدايا تيستائين نه مارجانء جيستائين ٻيهر مان محمد پاڪ جو روضو نه پسي اچان. چل فريدا ڪي روضي پي ڪهنا چلو چل فريدا ڪي روضي پي ڪهنا سلام ما پر شاهه مدينه. مزو وٺي ڪري شهادت جو ڪلمو ٿو پڙهي، اشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله. جڏهن فاروق اعظم جي زبان تان توحيد جي گواهي، فاروق اعظم جي زبان تان رسالت مآب صلي الله عليه وسلم جي نبوت جي جيڪي گواهي ٻڌي ته حضور صلي الله عليه وسلم جن ايڏا خوش ٿيا، ايڏا خرم ٿيا، ايڏا بهاري ۾ آيا. انهي بهاري خوشي ۾ الله اڪبر جو نعرو بلند ڪيائون. الله سائين کي اهو آواز پنهنجي وڏائي جو آواز، پنهنجي ڪبرائي جو آواز محبوب جي زبان عطر تان جڏهن ٻڌو ته الله سائين کي اهو آواز ايڏو پيارو لڳو، توجه دوستو، ايڏو پيارو لڳو، ايڏو پيارو لڳو جو الله تبارڪ و تعالي حضور سائين جي تڪبير واري آواز کي مڪي جي هر پهاڙ مان بلند ڪري ڇڏيو. جي دوستو بزرگو، ٿوري دير کان بعد ۾ آقا صلي الله عليه وسلم نماز جي تياري فرمائڻ لڳا، وضو ڪرڻ لڳا. عمر سائين عرض ڪري ٿو، سائين ڇا جي تياري آ؟ چيائين نماز جي تياري آ. سائين نماز پوء هتي ڇا ڪجي؟ ابو جهل ابو لهب اينڊ ڪمپني جهلي ڇڏيو آ. سائين نه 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 اڄ مان توهان جو غلام بڻيو آهيان. الله جي نماز آ، عبادت نماز آ، الله جي گهر بيت الله ۾ ادا ٿيندي. سائين تياري ڪيو، دوستن کي وٺي اچو، ساٿين کي وٺي اچو، مان رستو صاف ٿو ڪيان. سڌو بيت الله جي گيٽ تي آيا. بيهي ڪري گڏجي ڪري آواز ڏين ٿا، او مڪي وارؤ، نالا کڻن ٿا، ابوجهل ابو لهب وارؤ، ٻڌو ٻڌو، اڄ مان عمر محمد عربي جو غلام بڻيو آهيان. آقا، مسلمانن جو آقا، اڄ اسان کي الله جي گهر بيت الله ۾ نماز جماعت سان پڙهائيندو. اها پهرين نماز آ عزيز دوستو اسلام جي اها پهرين نماز آ جو مسلمانن فاروق اعظم جي ڪلمي پڙهڻ تي بيت الله ۾ محمد سائين جي امامت ۾ پڙهي آ. عزيز دوستو اهو اڳوڻو ڪعبو به فاروق اعظم جي هٿان فتح ٿيو آ. اهو فاروق اعظم رضي الله تعالٰي عنه جي جو طلب به هئي ڪي خدايا شهادت جو موت عطا فرما، موت به پنهنجي محبوب جي شهر مديني ۾ نصيب فرما. الله تعالٰي فرمايس محبوبا تون مان کان محبوب جا محبوب صلي الله عليه وسلم مان کان تون ٻه شيون گهريون، شهادت جو موت، مديني ۾ موت، ٻئي شيون ته ڏيانء ٿو پر ٻه شيون بنا گهر جي مان الله پنهنجي طرفان ڏئي ڇڏيانء ٿو. شهادت ڏيندومانء، مديني ۾ ڏيندومانء، موت ڏيندومانء، مديني ۾ ڏيندومانء، پر محبوب جي مسجد ۾ ڏيندومانء. مسجد ۾ ته توکي مان موت ڏيندم، پر مان الله توکي قيامت تائين پنهنجي محبوب جو پاڙيسري بڻائي ڇڏيندم. عزيز دوستو! هن عظيم مبارڪ مهيني ۾ ٻي عظيم شهادت سيدنا حسين رضي الله تعالٰي عنه جو ٿي آ. اهو حسين! جنهن جو ابو علي المرتضيٰ، جنهن جو نانو محمد رسول الله، اهو حسين سائين جنهن جي جيجل ماء مٺي ماء اما فاطمة الزهراء خاتون جنت آ. عزيز دوستو بزرگو حضور سائين کي ڏاڍا پيارا، صحابه کي ڏاڍا پيارا، ٽائيم هجي ها ته ذرا هتي به ڪجهه ڳالهائي ها، ليڪن حضرت سائين آيو آ، مان زياده ان جو وقت وٺڻ نه ٿو چاهيان، ان جي وقت ۾ مان حامل نه ٿو ٿيڻ چاهيان. عزيز دوستو اهو حسين سائين جو مٺي محمد عربي کي پيارا، صحابه کي پيارا، ليڪن اهو جملو مان عزيز دوستو اختصارن عرض ڪيان ٿو، حسين سائين ڪربلا ۾ ڇو آيو، ڇا جي ڪري آيو، ايڏانهن ڪنهن جو رخ نه ٿو وڃي. هيڏي ڪنهن جو توجه نه ٿو وڃي. عزيز دوستو! منهنجو حسين، توهان جو حسين ابن علي ڪربلا جي ميدان ۾ هن ڪري آيو ته مان رستو صاف ڪيان، تحريڪ هلايان، مان رستو صاف ڪيان، تحريڪ هلايان. يزيد جيڪو آ اسلامي قانون مٽائي چڪو آ، ختم ڪري چڪو آ، انهي کي لاهي ڪري اهڙو حڪمران آڻان جو الله جي ڌرتي تي الله جا قانون هلائي. عزيز دوستو بزرگو ڪربلا جي ميدان ۾ پهتا، يزيدين مزاحمت ڪئي، وڏو لشڪر اچي ويو، چوڻ لڳا ٻه ڳالهيون رکيون، يا ته بيعت ڪر يا لڙائي ڪر. حسين سائين چيو ته بيعت جو ڪو سوال ئي ناهي، ها ظالم جي بيعت نه ڪرڻي آ. سڀ چيو ظالم جي بيعت. پر بيعت جي ٻي معنيٰ هن دور ۾ ٻڌايو؟ جي سائين. ٻڌايو سائين. ٻڌايو نه ڇا اسان باقي. ووٽ ڏيڻ به بيعت آ. وري مان کان اڳي ئي ڳالهه ڪئي. اهڙو ڪو پڪو پڙهيل آهي. يار توکي ڪنهن به نه ٻڌايو. واهه سائين واهه جزاڪ الله. نعره تڪبير. اهڙا به اسان وٽ اٿو جو اسان جون ٻوليون اڳي ئي ٻولين ٿيون. عزيز دوستو بزرگو! حسين سائين رستو صاف ڪرڻ آيو، تحريڪ هلائڻ آيو ته اي ووٽ وٺڻ آيو ته انهي کي لاهي اهڙو حڪمران آڻيان جو الله جا بيعت جو ته سوال ناهي، لڙائي لا مان نه آيو آهيان، مختصر قافلو وٺي آيو آ، مختصر مان قافلو وٺي آيو آ، پر غير مسلح اسلحه به ناهي، هٿيار به ناهن، پر مجبور ڪندو ته مان حسين توهان سان لڙائي به ڪندم، ڇو مان علي المرتضيٰ جو پٽ آ. انهي به هر ڪفر سان لڙائي لڙي، هر ميدان تي لڙيو، هر ڪفر سان جيڪو آ لڙائي ڪيائين، جڏهن موٽيو ته سوڀارو ٿي ڪري. مان به سوڀارو ٿي موٽيندم، شهيد توڙي ٿي وڃان، ٽڪرا ٽڪرا ٿي ويندا، ليڪن قيامت تائين امت محمدي مون کي ياد ڪندي رهندي. قيامت تائين ٻچو ٻار جيڪو آهي مان حسين کي ياد ڪندو رهندو. عزيز دوستو اعلان ٿيو، پهريان پهريان غلام آيا. سائين حسين تنهنجي آواز تي لبيڪ چيوسي، اسان کي موڪل ڏي اسان هنن سان لڙي جيڪو آ شهادت جو درجو وٺي اچون. اهي آيا شهيد ٿي ويا، وري ڀائٽا آيا اچي ڪري عرض ڪن ٿا چاچا حسين او چاچا شبير هاڻي اسان جي باري اسان کي موڪل ڏي ته اسان يزيدن سان لڙي اسان به شهادت جو درجو وٺي اچون. عزيز دوستو معلومات ڏئي وڃان. حسين سائين سان ڪربلا جي ميدان ۾ اٺ ڀائٽيا ها، اٺ ڀائٽيا ها، معلومات ڏئي وڃان، اهي اٺ ئي پٽ حضرت حسن جا ها، اهي جيڪي عرض ڪن ٿا اسان کي موڪل ڏيو، موڪل ملي ٿي، جيڪو پهريون پهريون ڪربلا جي ميدان ۾ لٿو آ، حسن سائين جو وڏو پٽ آ، حسين سائين جو وڏو ڀائٽيو آ، ڪربلا جي ميدان ۾ لٿو آ، انهي جو نالو عمر آ. زور زور سان چئو ان جو نالو عمر آ. عزيز دوستو بزرگو انصاف جي نظر ڪيو انصاف جي تقاضا هي آ دشمنن جا نالا اولاد تي نه رکبا آهن معلوم ٿيو ته صحابه اهل بيت جو پاڻ ۾ جوڙ قرآن ته وري اڳي ئي تائيد ڪري ڇڏي ڇا ٿو فرمائي محمد رسول الله والذين معه اشداء علی الڪفار رحماء بينهم وري پٽ علي اڪبر آيو شهيد ٿي ويو هنن سوچيو هاڻي ڇا اڪيلو لڙندو حسين سائين فرمايو نه نه مان اڪيلو آهيان ته به لڙندو رهندم عزيز دوستو لڙائي ڪندا رهيا ڪيئي يزيدي جهنم ۾ پهچايائون لڙندي لڙندي اعلان ڪيائون نماز جو ٽائيم آ مان نماز پڙهندم حسين سائين نماز ۾ هليا ويا، پهرين رڪعت، ٻي رڪعت جي آخري سجدي ۾ هن ظالمن کي اهو شرم نه آيو، اهو حياء نه آيو ڪي علي سائين جو پٽ آ، محمد سائين جو ڏوهٽو آ، يزيدن پليتن کي لعنتين کي اهو شرم نه آيو ڪي اما خاتون جنت جو جگر آ، عزيز ته پر اهو به شرم نه آيون. ته ڪهڙي صورت ۾ آ، سجدي ۾ آ، تلوارون اڇلايائون ته حسين سائين جو سر مبارڪ جان کان جدا ٿي ويو. ڪٽا ڪر سر سبق ديا هي ڪربل والي، ڪٽا ڪر سر سبق ديا هي ڪربل والي، نهين جهڪ سڪتا هون مومن بابا ڪي آگي. آخر ۾ مان عقيدت ۾ عزيز دوستو! اهل بيت جي عقيدت ۾، حسين سائين جي عقيدت ۾ مان نذرانو پيش ڪيان ٿو، علي بابا محمد نانا شرافت هو ته ايسي زور سان وڏي آواز سان علي بابا محمد نانا شرافت هو ته ايسي هو، چلي تلوار ڪري سجدا شهادت هو ته ايسي هو. یہ وہ سجدہ ہے جسے تو گراں سمجھتا ہے، ہزار سجدوں سے آدمي کو ديتا هي نجات. بس انهي لفظن تي مان پنهنجي بيان کي ختم ڪيو. زندگي رهي انشاء الله ملاقات باقي واخر دعوانا.